اي امان السلام عليڪم خوش آن چڱي ڀلي ٻار ٻچڙا سڀ ٺيڪ اٿئي نه ۽ چيم ته اڄ وڃي ڌيء وٽان چڪر هڻي اچان الاهي ڏينهن ٿي ويا آهن منهن ڪونه ڏٺو هومانء چيم ته وڃي ڏسي اچانس ڪهڙن حالن ۾ آ ڀلا ۽ ٻيو ته امان اڄ ثقافت جو ڏهاڙو آ ها نه سو اهو به هر ڪو ملهائي پيو ڌم لڳي پئي آ شهر ۾ ڏسين ته ڄڻ گهوٽ پيا گهمن اڇا لٽا، اهي اجرڪ ٽوپيون، اصل اهڙا ٿي منظر ڏسيون اچانء ٻاهرئون جو ڇا ٻڌايانء. وعليڪم السلام وعليڪم السلام ڀلي ڪري آئينء جي ڪري آئينء خوش چڱي ڀلي ٻار ٻچڙا ننڍڙا وڏڙا سڀ ٺيڪ اٿئي ۽ ناني الاهي ڏينهن کان پوء چڪر هنيو ٿي اڄ هلو شڪر الحمدلله ته اهو ثقافت جو ڏهاڙو به ملهائجي پيو جو تون به منهنجو در ٽپي آئينء ڏاڍو چڱو ڪيئي ڏاڍو چڱو ڪيئي ڏاڍي خوشي ٿي مونکي تنهنجي اچڻ جي ڀلي ڪري آئين ۽ تون به ثقافت جو ڏهاڙو ملهايو آ ماشاء الله اجرڪ به پاتو ٿي اهي ايرنگ به واهه جا پاتا ٿي ڀلا اهي چانديء جا ٿي نه ناني اڙي ڌيء ڇا ٻڌايانء هليو نٿو ٿئي پڄي ڪونه ٿو هلڻ ڪهڙي لک لعنت گوڏن کي ڏيان او بس پئي آن ته پئي آن پر اڄ سوچيم ته نه ٻيلي ٿورو اٿجي، ڪجهه هلجي، ڪجهه گهمجي، ڪجهه الله جو جهان به ڏسجي ۽ ها هي پنڙا آهن منهنجا هي ايرنگ جيڪي آهن اسان جا ديسي سنڌي پنڙا اهي خيرپور مان ٺارايا هيم امان وڻندا آهن مون کي سدائين پائيندي آهيان سڄي عمر پاتل هوندا آهن هونء ٻيو رئو پائي گهمندي آهيان اڄ چيم ته ڀلا ثقافت جو ڏهاڙو آهي ته ٿورو مان به اجرڪ پايان اسان جو شان آهي عزت آهي اونئين به اسان جي ۽ سچ پڇين نه ته مون کي ڏاڍي ته ان شيء جي خوشي ٿي ڌيء ته هي ڏهاڙو ملهائين ٿا ته هر ڪنهن کي خبر پئي آ ته اجرڪ به آهن ته اهي ڀرت به آهن ته گج به امان آهن نه ته ماڻهن ته امان وساري ڇڏيو هو سنڌي ٻولي ئي ڪونه پيا ڳالهائين اهو ڪو انصاف آ ها اهو ڀٽ ڌڻيء فرمايو آ ته سڄڻ ۽ ساڻيهه ڪنهن اڻاسيء وسري ها مان حيف تني کي هوء وطن جن وساريو. پوء ڀلا هاڻي ائين ته نه ڪبو آ ني جو پنهنجو ديس، پنهنجو ويس، پنهنجا ماڻهو، پنهنجا رواج وسارجن. پوء بي پاڙيو ٿيندو ماڻهو پوء ڪهڙو ماڻهو؟ ها نه اما؟ ۽ بهرحال مزو آيو توڏي به آيم تون به اهو ماشاءالله ماشاءالله سنڌي وڳو پايون ويٺي آن ۽ اها رلي به پويان ڀلي وڇائي ٿي. اهي تنهنجون ڳالهيون، او اهي تنهنجون ڳالهيون، اهي تنهنجون دلبر ڳالهيون مون کي وڻنديون آهن، جو تنهنجي گهر مان خبر پوندي آهي ته سنڌياڻيء جو گهر آهي، سنڌين جو گهر آهي. واهه جو مزو ايندو آهي مان تنهنجا ٻچا به ته اهو ئي سکندا ني. ها جيڪي ماڻهو پاڻ نه پنهنجي گهر ۾ اهڙو ڪو ڪم ڪندا، جيڪي پنهنجي ثقافت، پنهنجي ٻولي پاڻ وساريندا، پوء انهن جي ٻچن تي ڀلا ڪهڙي ميار؟ پوء جهڙا ڪانگ تهڙا ٻچا. هائو ناني، صحيح ٿي چئين. جڏهن وڏا ئي نه عمل ڪندا پنهنجي ان ريتن رواجن رسمن تي، جڏهن اهي ئي پنهنجي ثقافت کي، پنهنجي ٻوليء کي، پنهنجي هر شيء کي پنهنجي هٿ سان وساريندا، ماري ڇڏيندا ته پوء انهن جي ٻچن تي واقعي ڪهڙي ميار آ. پر ائين نه ڪرڻ گهرجي ٻيلي. سو اسان جو فرض آ ته اسان پنهنجي ان ريتن رواجن کي، رسمن کي جيئرو رکون، پنهنجي لباس کي، پنهنجا کاڌا پيتا آهن، اسان جي اٿڻي ويهڻي آ، اسان جو پنهنجي ثقافت، پنهنجو ڪلچر آ. اسان جي ماڻهن اڄڪلهه ڌارين جا ڪلچر اختيار ڪيا آهن ۽ پوء ان ۾ پنهنجي ڪلچر کي ويا آهن وساريندا ويا آهن وساريندا. ڀلا جي اسان ٻيون ٻوليون ٿا پڙهون، علم ٿا حاصل ڪيون، انگريزي ٿا پڙهون ته اها اسان کي جهلي ته ڪونه ٿي نه ته توهان پنهنجي اصليت وساري ڇڏيو. اها ته اسان ماڻهن جي پنهنجي غلطي آهي. سو تون صحيح ٿي چئين ته شاهه سائين واهه جو فرمايو ته سڄڻ ۽ ساڻيهه ڪنهن اڻاسيء وسري، حيف تنهي کي هوء وطن جن وساريو. سو اها واهه جي ڳالهه ڪئي، اهو مثال ڀلو ڏنئي. ڀلو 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 ڀلي ڳالهه ڪئي امان، تون ڀلو ته ڀلو ماڻهو هوندو، ڳالهه به ڀلي ڪندو ها نه؟ ۽ باقي جيڪو اهي زالون، اهي اسان جون نياڻيون ۽ ڇوڪريون اهي پٽڪا ٻڌي، ٽوپيون پائي، وار کولي روڊن تي نچن ٿيون بيٺيون، اهو عزت وارو ڪم آ؟ اهو عزت وارو ڪم ناهي امان، مرد جو شان آ پٽڪو ۽ ٽوپي. نياڻين جو ڪم ناهي ته اهي مٿن تي ٻڌي روڊن تي بيهي نچن. اهو غلط آ. اسان سڄي عمر مٿو اڇو ٿي ويو، عمريون ڳري ويون، اهو منظر اسان اڳي ته ڪڏهن ڪونه ڏٺو ته نياڻين به پٽڪا ٻڌا هجن، ٽوپيون پاتيون هجن مٿن تي. تان اهو هروڀرو خوشي آ، ڏينهن ملهايو ڀلي. عيد جو ڏينهن ٿو لڳي صفا اها سڀ خوشي آ اسان کي سڀ ڳالهه ڀلي اصل جائز پر اهو نياڻيون جيڪي ٽوپيون پٽڪا پائي روڊن تي نچن اها اسان جي ثقافت ناهي اسان جي نياڻي عزت واري آ اسان چوندا آهيون نياڻي ست قرآن اهي معنيٰ نياڻي جي ايڏي عزت اهي جيڏي ستن قرآنن جي اسان عزت ڪندا آهيون پوء ان کي گهٽ ۾ گهٽ اهو ائين نه ڪجي غلط ڪم کي غلط چونداسين باقي پنهنجا سنڌي وڳا پائجن سنڌي کاڌا پچائجن سنڌي گيت ٻڌجن جهمريون ڇو نه هڻجن پر پنهنجي علم تي پنهنجي تعليم تي پنهنجي ادب تي به ٿورو ڌيان ڏجي هڪ ڏينهن نچي ڳائي اسان اهو ڪو نه چونداسين ته ثقافت جو ڏهاڙو ملهائجي ويو ها نه پنهنجو وڏن جون ريتون رواج رسمان نه وسارجن ڀلي ڪيڏيون به اعليٰ تعليم حاصل ڪن ولايت وڃن ايڏو پڙهي اچن جنهن جي حد ناهي پر گهٽ ۾ گهٽ پنهنجو اصل نه وسارين ها نه سو امان هاڻي گهڻي ڪچهري ٿي توسان سو هاڻي خوشي به ٿي توڏي اچي تنهنجو منهن به ڏٺم، چار چڱيون ڳالهيون به ڪيون سي، هاڻي ڀلا پوء موڪلايان توهان کان. اها ته ڳالهه واهه جو ڪيئي ناني. مان پاڻ ان شيء جي سخت خلاف آهيان ته ڇوڪريون اهي پٽڪا ٻڌي ٽوپيون پائي ۽ روڊن تي نچنديون وتن. اها اسان جي ثقافت ناهي. هاڻي ثقافت جي نالي تي، ڪلچر جي نالي تي ائين ڇڙواڳ ته نه ٿبو نه. پنهنجي حد ۾ رهجي، پنهنجو پنهنجو حسن جيڪو آهي اسان جي ثقافت جو ان کي ظاهر ڪجي، ان کي اجاگر ڪجي. سو باقي هاڻي تون جو موڪلائين ٿي ته ايڏو تڪڙو نه موڪلاء. ماني پچائي ته مانء مزيدار، سو کائي پوء وڃجانء. ٺيڪ آ نه؟ هائو ڌيء هائو، تنهنجي گهر کان ڪو مون کي حجاب ته ڪونهي ني ڀلا. ڀلا ڇا ڇا پچايو ٿي ٻڌاء ته سمجهان ته اٿي جيڪو ڪيو هوندئي. پوء به وري به ٻڌاء ته ڀلا. ناني، مڇيء جو پلاء پچايو اٿم. بيهه پالڪ به رڌيا اٿم. چانورن جا چلڙا وڌا آهن ۽ مٺي ۾ وري ٺاهي اٿم تاهري ڳڙ واري. تو مزو ايندئي کائيندينء ته. بلي ڙي بلي سنڌياڻي تنهنجو شان صدقو وڃانء. تو ته عيد ڪرائي ڇڏي. مون کي ته رڳو ٻاهر اهي سهڻا گهوٽ، اڇا لٽا ۽ ٽوپيون اجرڪ ڏسي عيد پئي لڳي. پر تون ته اڄ گهر ۾ طعام رڌي به عيد ڪري ڇڏي. او سدا جيئن، سدا جيئن منهنجون سهڻيون سنڌياڻيون سگهڙان سيبتيون سونن هٿن واريون شل سدا جيئن.